حضرت مولانا منير احمد صاحب جي دعوت تي حاضري ٿي آهي. رب ڪريم کان دعا آهي ته الله سائين منهنجي حاضري توهان سامعين جي سمورن جي حاضري قبول فرمائي. شهزاده اهل سنت فخر جمعيت قائد سنڌ حضرت علامه مولانا راشد محمود سومرو صاحب اوهان جي سامهون جلوه گر آهن ۽ يقيناً اوهان کي انهن جي گفتگو جو انتظار هوندو. پر وچ ۾ مان اچي ويس تيسيتائين سائين جي زيارت ڪيو ۽ سبحان الله چيو. ايتري سبحان الله مان ڪم نه هلندو جاني مهنگائي وڌي وئي آ هٿ بلند ڪري ڏاڍيان سبحان الله. مان پنهنجي حاضري جو آغاز نعتيه ڪلام کان ڪيان ٿو جيترو مون کي ميزبان جي طرفان وقت ڏنل آهي. ڪا به ڳالهه سمجهه ۾ اچي ايمان تازو ٿئي جاڳي ڪري ڇا چوندو؟ سمورا نه جيڪي ڳالهائيندو جيڪي اسان جا هو هٿ بلند ڪري سبحان الله. منهنجو محبوب نبي سهڻو اثردار. منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي پاڪ اتم شاهه امم لو. منهنجو محبوب نبي پاڪ اتم شاهه امم لوح قلم جنهن جا قسم پاڻ ڌڻي ٻيو اکڻي دين زوها سارو قرآن جنهن جي صفت ساڻ اثر شاهه منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي پاڪ جبي وادي بدها جو مڪي صادق سردار امي حجت اسرار يقين شاهر قرآن مبي گل بمثل چهره ۽ گلنار منهنجو محبوب نبي پاڪ جبي وادي بدها جو مڪي صادق سردار امي حجت اسرار يقين شاهر قرآن مبين گل بمثل چهره گلنار تخمه مرزا حسنات فخر سائر ڪائنات مت عاشق فلڪيات عجب جي جا ڪمالات جمالات خصالات نوادات ٿيو پاڻ هو گنجين انوار منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي سهڻو اثردار. آقا جي آمد، محبوب ڪريم جڏهن دنيا ۾ آيا، تبديل ڇا ٿيو؟ مٽيو ڇا؟ مصرعو سمجهه ۾ اچي ته سبحان الله اچڻ کپي. شعر کي سمجهجو شاعر ڇا ٿو لکي. آقا جڏهن دنيا جي اندر آيا. نهين ڪفر و بدعت به ٿيو انوار هدايت و طريقت و شريعت به ٿي ويو بحر رحمت به اچڻ جنهن جو غنيم سو مٺو مير محمد و مريادا مهين ڪفر و بدعت به ٿيو انوار هدايت و طريقت و شريعت به ٿي ويو بحر رحمت به اچڻ جنهن جو غنيم سو مٺو مير محمد و مريادا مجھ بي سرور مخزون علم بحر عيون وت گوهر مخنون منبج حرف نون حياسين قلم نون ٿيو رونق هي چمن سارو گلزار. منهنجو محبوب نبي سهڻا. سبحان الله به ميڪو آکڻي ته ڏسا ڇوڙو او سهڻا تنهنجي سونهن جو اعليٰ آهي بيان. ڀلي توهان پنهنجي وات تي هٿ ڏيو سبحان الله روڪي ڏسجو مون کي. او سهڻا. سونهن جو اعليٰ آهي بيان. بالا تر هر چيز کان تنهنجو آهي شان. تنهنجي شان جو شاهد ٿيو آهي سچو قرآن. رتبا ڏسي ڇا زبان قاصر قادر داد جي. آقا جي تعريف ڪيتري ڪجي؟ حضور جي پهرين امتي کان وٺي آخري تائين حضور جي مدح لکڻ شروع ڪيو ختم زبان نٿي چوري هٿ چوريو ختم نه ٿيندي شاعر اها ڳالهه ڪئي. بيزائي روح سحر شمس و قمر ماه منور و مه حسن ۾ سردار صدر رحمت باران ابر گل بٺيا مهڪ ٿي مهڪا بيزائي روح سحر شمس و قمر ماه منور و مهر حسن ۾ سردار صدر رحمت باران ابر گل بٺيا مهڪ ٿي مهڪا جنهن جي تعريف اندر ورق ختم ڪام قلم چانڊا ڏٺم جيڪ لکم صاحب شڪار نظم عبد بالڪ او به اتم عبد مالڪ پو به اتم ان کان مٿي سيدي سرڪار هٿ بلند ڪري آقا جا پروانا. منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي منهنجو محبوب نبي سهڻو اثردار منهنجو محبوب نبي سهڻو اثردار آقا سهڻو سهڻو منهنجو محبوب نبي سهڻو اثردار.